On a déjà parlé de l'isomérie et trans. Donc, parce que l'isomérie et trans, on a les deux substitutions identiques 2 à 2. Donc, les substitutions différentes, d'accord, quand on a l'isomérie Z et E, c'est-à-dire que lorsque les substitutions de la double liaison ne sont pas identiques 2 à 2. Donc, par exemple, si j'ai par exemple CC PR CH3 HCl. Donc, في هذه الحالة كنلاحظ أن les substitutions ne sont pas identiques. Donc, في هذه الحالة شنو غندير باش نحدد la configuration ديالهم. Donc, quand raisonner par le numéro atomique, sachant bien que le numéro atomique de chlore est plus important par rapport au numéro atomique de hydrogène. Donc, quand on قسم la molécule à K, le numéro atomique du chlore, le tableau périodique, plus important par rapport au numéro atomique de l'hydrogène. Donc, quand on a le 1, le chlore, quand on a le 2, l'hydrogène. D'accord? Donc, on a la molécule à K. بالنسبة للبروم عنده شحال في la molécule في le numéro atomique ديالو. Donc, ça va plus important par rapport au carbone et aux hydrogènes. D'accord? Donc, Z ديال الكربون شحال كتساوي 6. 6 plus 3 est égal à 7. البروم عنده je pense واش 35 ولا المهم ما بقيتش عاقل. المهم البروم عنده numéro atomique très important par rapport à CH3. Donc c'est 2. Donc le 1 et le 1 se trouvent dans la même côté, ce qui explique la configuration géométrique Z. D'accord? Donc هذا c'est le Z. Donc بحال هذا le 1. Donc هذا Z منين جات هذا Z؟ Z كتعني بالالمانيه zusammen. Ou zusammen كتعني ensemble. D'accord? Donc le 1 et le 1 se trouvent واحد la côté ensemble. الآن مع الآن جاي في نفس الموضع. دونك هنا ملا جات بالتالي جا جوسامين دونك اونصومبل بالتالي جا زاد لحدايا باش نكونوا اونصومبل. دونك جوستومون ليان بسيكولوجيك باش تربطوا بين هاد زد وما تبقاش تخلط لكم مع او. دونك بالنسبه لو او تو سامبلومون الا بغينا نحولوا هاد لو زد لو او كنديروا هكا. دونك عندي الكلور هنا الهيدروجين هنا. دونك كنقلب ونشقلب سي اش 3 نردها للفوق والبروم نردو للتحت. فوالا. دونك في هذه الحاله غتكون عندي لو 1 هنا ولو 2 هنا وهنا لو 1 وهنا لو 2. دونك شنو كنلاحظ ان لو 1 سو تروف دو بار اي دوتر ما جايينش في لو ميم. دونك الا قسمنا لا موليكول هكا ما جايينش في لا ميم كوتي سو كي اكسبليك لو او بالالمانيه كتسمى اونتيجين اللي هي كتعني اوبوزي. داكوغ. دونك اوبوزي بالدارجه المغربيه ايوا كحاز من حدايا. جوستومون دي ليان بسيكولوجيك pour fixer les idées pour valider وتقول لك الميمه الله يرضي عليك وليدي. دونك نعطيو دوطخ اكزومبل pour mieux comprendre. دونك عندنا مثلا CR H double liaison N 2 points ici OH. Donc je connais les deux points. Les deux points c'est un doublet libre. Donc on a l'azote qui compte 3 liaisons 1 2 3 وعنده un doublet libre. Donc في هذه الحالة كيفاش نديرو شنو هو الاساس اللي نعتمدوا عليه باش نفرقوا بين هاد لي دو. دونك لو R bien sûr غتكون prioritaire l'alkyle prioritaire على l'hydrogène. l'oxygène حتى هو غيكون prioritaire على هاد لي دو الكترون غنعتبروهم مينوريتير. دونك وهكا الان مع الان سون اوبوزي. دونك بحال قلتي كيرسموا لنا اكس اي دونك سي لا كونفيغوراسيون او او بيان عندها ايضا سميه اخرى اونتي. وشكلوها باش ما تقراوهاش انتي. دونك اونتي. الا بغينا نحولوها لزد غادي نجيو نديرو ديك باق دوبلي جينيس مع الهيدروجين. دونك باش تجينا 2 مع 2 وهنا نديرو ار او اش باش تجينا الان مع الان وهكا نكونو حولناها ل زد. ايضا جو بونس نزيدو نعطيو دي زيكزامبل باش نفهمو هاد
قضيه مزيان ندرسوا جميع الحالات ديالها. ايضا كاين عندنا واحد الحاله اللي هي مهمه جدا جدا، CH2 CH3، وهنا CH2 CH2 CH3، هنا CH3. دونك في هذه الحاله كنلاحظوا CH2 CH3 وهنا CH2 CH2 CH3. دونك شكون هما اللي سابقه؟ دونك بيان سور هذه شكون سابقه، وهذه دو، هذه شكونها دو، فوالا. اي دونك سي لا فورم او. ساشون بيان كو باش نكلاسيفيو، ردوا البال لهاد القضيه مزيان، باش نقارنوا بين هاد لي دو هادو، راه ما كنجيوش نريزونيو عندنا CH2 CH2 CH3 نريزونيو بالعدد، لا، راه كنديرو هكا، كنديرو سي، دونك غنجيو لهادي نوريبريزونطيوها على هاد الشكل، سي لاصق فيها هيدروجين وهيدروجين ولاصق فيها كربون، هو هذا، وداك الكربون لاصقين فيه 3 ديال الهيدروجينات، فوالا. دونك كنجيو لو 2 وحتى هو كنديرو له نفس الديكور، دونك سي لاصق فيها اش مع اش ولاصق فيها سي، دونك ا سو نيفو لا اي سون كيف بحال بحال. دونك كنعاود، هذا لاصق فيه سي لاصق فيه اش و اش ولاصق فيه كربون، دونك ا سو نيفو لا الهزيمه. دونك الا جينا نديرو لا كومباريزون بين هاد لي دو، دونك كنلاحظوا هنايا تغلبوا عنده 3 الهيدروجينات وهنا 2 هيدروجينات وكربون، غلبوا هاد 3 الهيدروجينات. دونك من بعد غادي نزيدو نتعمقوا في هاد الشيء ملي نبغيو نقراو من نهضروا على لي ريغل سيكونسيال دو كان انغلوغ بريلوغ. دونك دو كان كحن انغلوغ انغلود، اكيد راكم كتعرفوا، اي بري لوغ. دونك في هاد لي ريغل سيكونسيال غنتعرفوا على دوطخ تيب دو كونفيغوراسيون اللي كتسمى لا كونفيغوراسيون ار اي اس.